جی، السلام علیکم ویور، امید کریں سارے بھرا خیر خیریت نال۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے تاں خوش آمدید۔ تے ویور، اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ تے ویور، رات دی ساݙے علاقے، ساݙے خوبصورت گاؤں، ساݙی پیاری خوبصورت جیہی دھرتی دے اتے رب نے ابر رحمت برسائی ہے، خوبصورت بارش تھئی ہے۔ سردی دے نال جس ٹائم بارش تھیندی ہے، ول چس ای ٻئی ہوندی ہے۔ تاں ویور، بارش کمال تھئی ہے، کمال یعنی کہ ایسی کائنی تھئی کہ پاݨی گھٹنے تک کھڑ ڳئے، بلکہ ایسی بارش تھئی ہے کہ ہلکی ہلکی زمین جیڑھی کہ ددڑ تھئی پئی، مٹی تھئی پئی، او کلیئر بالکل۔ ہݨ مٹی دی جیڑھی خوشبو آندی پئی نا، وائب تساں چیک کرو، ہر طرف ایویں آکھو ہلکی ہلکی جیویں ترکا نہیں لڳ ویندی ہے کہ انسان مٹی اݙدی کھڑی تے ترکا لڳدی ہے، تاں او سین بݨ ڳئے خوبصورت دھرتی دے اتے۔ تساں چیک کرو، سنی سنی دھرتی، ہیندی ول جس ٹائم خوشبو تے ول بارش توں بعد خوبصورت ہوا۔ ساݙی سرائیکی زبان دے وچ آہدن ماما چھلݨ لڳ ڳئے۔ ماما چھلݨ کت کوں آہدن؟ جس ٹائم ٹھڈیاں ہواواں چلدیاں ہن تے انسان کندھیں دا سہارا لکدا ودا ہوندے کہ انہیں ہوائیں کنوں کہیں طریقے دے نال بچیا ونڄے۔ حالانکہ سورج وی کھڑا ہوندے، سورج دی تپش ہواویں دی سردی کوں نہیں کم کر سڳدی، تاں سورج دی تپش ہواویں دی سردی کوں نہیں کم کر سڳدی۔ This is the wrong جملہ کہ ہواویں دی ٹھڈ، یار، ٹھڈیاں ہواواں سورج دی تپش کوں ٹھڈا، تھوڑا جیہا اوندی تپش کم کر ݙیندیاں ہن، تاں او انسان تے وی اثر نہیں کریندا۔ تاں میرا بھرا اڄ میرے نال موجود ہے۔ السلام علیکم۔ اچا سلام تے جواب ݙے جی، میں کتھے، تیری کوئی کائنی سݨدا کھڑا، صرف میں ہاں۔ خوبصورت کیمرہ آن ہے، خوبصورت ویو، سورج، اے حسین حسین سبز پتے، وادیاں تے خوبصورت لہلہاتے۔ بس الفاظ مک ڳئے، میں کہندے الفاظ مک ڳئے۔ تاں ہݨ سلمان صاحب تہاکوں ولاگ تے انٹرو کر تے سݨیسن۔ اڄ جمعے دا خوبصورت، بابرکت تے پیارا جیہا ݙینہہ ہے، تاں موسم ݙیکھ تے پتہ لڳ سڳدے کہ اڄ جمعہ ہے، تاں شعبان المعظم دا اڄ پہلا جمعہ ہے، تاں 3 شعبان امام حسین علیہ السلام دی ولادت دا ݙینہہ ہے۔ تاں امام حسین او ہستی جنہیں 72 اپݨے خاندان دے 72 افراد کوں صرف اپݨے نانے دے دین دی خاطر قربان کر ݙتا۔ تاں او حسین، انہیں دے اساں پیریں دی، پاؤں دے خاک دی برابر وی کائنی سے، اتلا خاک، خاک توں وی 100 گنا بدتر ہیسے اساں، او شخص ہیسے۔ تاں 70 اپݨے، یعنی کہ جو وی انہیں دے گھر والے ہن، سارے کوں، حالانکہ 6 مہینے دے ٻال کوں وی انہیں اپݨے نانے دے دین واسطے وقف کر ݙتے۔ تاں ویور، اگر او نہ کریندے نا، تاں اڄ اساں اتھاں آزادی دے نال نہ جیندے ودے ہوں، آزادی دے نال اپݨے اسلام تے نہ جیندے ودے ہوں۔ تاں جمعۃ المبارک دا ݙینہہ ہے، اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ تاں ویور، خوبصورت طریقے دے نال تساں وی درود پاک پڑھ تے اپݨی زبان کوں مٹھا چا کرو۔ تاں خوبصورت موسم، واللہ اڄ چس آندی پئی ولاگ کریندے ہوئے، کیونکہ موسم، وائب تے خوبصورت پلیس ہووے نا، ول ولاگ کرݨ دا ہک الگ ہی مزہ آندے۔ تاں ولاگ دے وچ اڄ تہاکوں نیو کیا ݙکھاوݨ والا کہ رات تھئی ہے ساݙے علاقے دے وچ بارش۔ اتھاں تاں خیر سبزہ ہے ہر طرف توں، کتھائیں وی پاݨی دا پتہ نہیں لڳدا پیا، لیکن جیڑھے ساݙے علاقے، ساݙیاں ڳلیاں، ساݙے چھوٹے چھوٹے کچے کچے رستے ہن، او فی الحال پاݨی کنوں رنبیے کھڑن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے تاں پورا ٻنا میکوں گھدی ہے، میرے نال نہیں کھڑیا کہ کہیں میکوں ولاگ دے وچ نہ پوے۔ اڄ کل میرے ولاگ دے وچ نہیں ویندا، کیوں؟ توں تاں دکان تے ہوندیں۔ دکان تے تاں ہوندا، میں ولاگ جس ٹائم سٹارٹ کریندا، ٻال ہوندے ویور تھوڑی جیہی وچ انٹرسٹنگ، یعنی کہ ویڈیو دے وچ آوݨ دی خواہش کریندن، بٹ میرا جیڑھا بھرا ہے نا، او ولاگ دے وچ نہیں آندا۔ کیوں نہیں ویندا؟ ایݙے ݙیکھ تے ہک منٹ کھڑ تے میرے نال 2 منٹ دا لا چا، 2 منٹ اپݨے قیمتی وقت دے وچ میکوں ݙے چا، میرے ولاگ دے وچ کیوں نہیں ویندا؟ آخر کیوں؟ ہیں؟ اچھا، میرے ویوریں کوں ہک گانا سݨا چا، جلدی جلدی۔ نہ، گانا نہ، اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، خوبصورت درود شریف پڑھ چا۔ چل۔ اللہم صل علی۔ اچا، اچا۔ اے سارے لوگ سݨن، او جیڑھا بندہ گھا کپیندا ٻیٹھے نا، او دور، او وی سݨے تیݙی آواز۔ چل۔ اللہم صل علی سیدنا مولانا محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ تاں ویور، ڈیلی روٹین دے مطابق تہاݙا بھرا آ ڳئے اپݨے گھا دے اندر۔ کتھ واسطے کپݨ؟ اپݨے ٻکریاں واسطے کپݨ۔ تاں ٻکریاں وی ݙکھینداں، نال ہی گھا کپݨ دے چھوٹے چھوٹے لمحات وی ݙکھینداں۔ تاں چیک کرو، بھلا تساں میکوں ݙسایا، اگر میرا آکھیا تاں غلط لڳدا پئے نا۔ Such a most beautiful place، گاؤں دی سب توں حسین جگہ، گاؤں ہیں چیز کوں ہی آہدن کہ ہر طرف سبزہ، ہریالی، خوبصورت سورج، کلیئرٹی نال اوندیاں شعاواں جسم تے پڑدیاں پیاں ہوون تے ول ایویں چس ہی چس ہووے۔ ایوری تھنگ، ایوری سائیڈ، ہر طرف توں سکون ہی سکون، کوئی نہ ہی انسان، کوئی نہ ہی ٹریفک، کوئی نہ ہی ٻئی چیز دی آواز، بلکہ چرند پرند، ہلکی ہلکی انہیں دی آوازاں۔ تاں اڄ دا اے such a most beautiful place، اے کیوں بݨی کھڑی ہے؟ Because رات تھئی ہے بارش تے اڄ چلدی کھڑی ہے ٹھڈی ہوا، تاں ہیندی چس الگ ہی ہے۔ تاں خیر، تہاݙے نال کھڑے رہ ڳئے سے تاں سارا ݙینہہ تے ہی کھڑے رہسوں۔ باقی مٹھو، گھا اے نہیں کپݨا، چوری گھا اے، اٹھی۔ کپڑا چا، اساں اپݨی پلیس تے ڄلدے پیوں، جتھاں کہ ساکوں کھا کپݨے۔ تاں ویور، کافی ہوا دی آواز آئی ہے تہاݙے کنے۔ ویور، میرے کنے ہک عرض کریساں تہاکوں کہ اگر کہیں بھرا کنے کیپ کٹ پرو موجود ہے، تاں بھرا اپݨے کوں ݙیو چا یار، کیونکہ میکوں ولاگ ایڈیٹنگ کریندے ٻہوں مسئلہ آندے۔ نہ ہی میں وائس کلیئر کر سڳدا، نہ ہی کوئی کیپشن پا سڳدا، نہ ہی کوئی ایڈیٹنگ پرو طریقے نال کر سڳدا، بلکہ ہک سمپل طریقے دے نال صرف میں کلپس کوں ایڈجسٹ کر سڳدا، because keep کٹ پرو کینی۔ تاں برائے مہربانی اگر کہیں وی بھرا کنے کیپ کٹ پرو ہے تاں میکوں ڈی ایم یا ان باکس دے وچ میرے نال رابطہ کر سڳدے۔ باقی کھا کپ گھنوں، فی الحال واسطے ݙیو چا اجازت، چینل کوں لائک، سبسکرائب تے شیئر چا کرو۔ ول ملدے تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ کھا تاں کپیج ڳئے تے نال ہی ٻدھیج وی ڳئے۔ تاں ہݨ اڄ میں تہاکوں ہک چھوٹا جیہا میں مولا علی دی منقبت۔ ہاں۔ ہاں سئیں۔ آیا، آیا، میں 2 منٹ آیا۔ 2 منٹ۔ پر اس نے نہ کھڑے جو بھئی گھا چوا ڳیا میں کیوں۔ کیرا میرے کیتے پر دیگ پکئی ٻیٹھے جو بھئی آ ݙیکھا۔ ہیں؟ تاں کیا منقبت سݨیندا پیا ہم نا؟ ایویں نا؟ منقبت۔ تاں 1 منٹ۔ Let's start. یا علی، یا علی، یا علی، کاش میرا عشق اثر دکھلائے۔ جن میں ہو، یار، تھوڑی جئی بھلی کھڑی ہے۔ جن میں ہو، چلو خیر، نیکسٹ ٹائم انشاءاللہ یاد کر تے سݨیساں۔ باقی اڄ جمعے دا خوبصورت ݙینہہ ہے، ونڄو جمعہ پڑھو تے ساکوں وی دعائیں یاد رکھائے، کیونکہ اساں وی تہاݙے بھرا ہیسے۔ انشاءاللہ اللہ تعالیٰ ہر امت مسلمہ دے ہک ہک فرد دی جو وی پریشانی ہے، جو وی ہوندے ݙکھ ہن، اللہ تعالیٰ سارے دور کرے۔ باقی ݙیکھو، ایں ٹھڈی ہوا دے وچ وی نا، میں صرف گھا دی اوہا پولی کپی ہم، میرے جسم تے پتہ نہیں کیوں خارش تھیوݨ پئے ویندی ہے۔ باقی ڄلدوں، ہوکوں گھا چویندوں، ول اپݨا گھا چا تے سناٹا نوں ڄلدوں۔ تاں اے سارے منظر تھی ویسن۔ چھوٹا جیہاں اڄ دا ایہو ولاگ ہا، اگر پسند آیا ہووے تاں چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ تاں ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال واسطے اللہ حافظ۔